बाबा मैं दस 15 10 मिनट दस 10 मिनट पढ़ सुन बोलो 10 मिनट सामईन मोहतरम ये थे सैयद शवाल हैदर तशरीफ लाते सैयद ओम साबिर और इनके सैयद अदनान साबिर आफ बेहल और इनके बाद शहनशाह अहमद साहब जनाब मौलाना मकबूल हुसैन ढक्कू और उनके बाद जनाब मोहसिन रजा हैदरी के बाद जनाब सैयद अली रजा दाऊद खेल के बाद जनाब सैयद रियाज हुसैन शाह साहब रत्तोवाल खिताब फरमाएंगे। رحم اللہ من کرل سورہ فاتحہ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا صراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ الرحمن الرحیم باواز بلند تر سلوات ٹائم تھوڑے بابا میں 10 15 منٹ کی حاضری کوئی مشکل 10 15 منٹ بس خطبے کا ٹائم نہیں ایران دے کالے میں دین عمل کیتا جو میں کو خواب اچھ حسین بادشاہ دی زیارت نصیب اچھ ہوئے اعوذ باللہ من الشیطان اللیم الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا علی تو ہے مڑا امام مومن تے منافق دی پہچان الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین السلام و السلام علی من کان نبیا و آدم بین الماء و تین صلوا صلوات صلوات اللہ تک پہنچی ایسی بلند تر صلوات شیخ علیہ سکلاوین شمس المشرقاوین والمغرباوین جد الحسن والحسین اول قاسم محمد صلوات آیا فی اوم الخندہ کیا فضالوں میں نے باور دات شکلائیں واہول لے سبتائین اللہ شان والحسین دویات بلند کر کے نعرہ حیدری اللہ
بسدے رہو تو سب کوئی دکھ نہ دیکھو. ایران دی کالم دین عمل کیتا جو میں کو خواب اچھ حسین بادشاہ دی زیارت نصیب اچھ ہوئے. 40 سال عمل کرندہ ریا, 40 سال بعد یہ خوش نصیب دی دعا قبول تھئی. حسین بادشاہ دی زیارت اندے نصیب اچھ تھئی. سرکاری میں سامنے ہیں فرمیندن مومن 40 سال جو منگدا رہی ہیں جو میں ڈس پوا آج سامنے آ گیا ڈس کیا پوچھنا چاہتے ہیں. ارے مولا پوچھتا یہ کجا نوکر کو دسو دکھ تو تڈے تے ڈھیر ہیں سب تو وڈی تکلیف محسوس کدا کیتی ہے اکھاں واس پئی ہیں ہاتھ کھلے رکھا ہے بھائی ہر حد دا مقدر ہی نہیں ماتم ہے شبیر اکھاں واس پئی ہیں. فرمائیں مومن تو کیا سوچیں دا ہو سے جڑا میں اکبر دی لاش چاہیے, تو کیا سوچیں دا ہو سے جڑا میں علم آلے دے بازو ہان نہ لیں, تو کیا سوچیں دا ہو سے جڑا میری بہن شرابی نال بولی. بندہ کہہ رہے جڑا دے غریب دی مجلے سی جمعنہ تے ہنج نہیں آن دی موت ماتم کر کے. فرمائیں میں حسین کو وڈی تکلیف ہوں لے تھئیے جڑا مسلمان میں حسین دے سامنے میری ماں کو مارے. پردہ پیاں چم پیشانی بچڑی دی اے مالک اے کل دنیا دی میں کو خالق خبر. ہاتھ کھلے رکھ سیں انے سے ہاتھ سینے تے جری نبیاں دے سردار اگلی گل کیتی سنا وا سیدا دا کوئی کچھ نہ آکھے ماری کو تے فرمایا فغار نہ جیے لوگاں دے وارس پوت رہو دن مڈی پگ دی وارس دی. سیدہ دا کوئی کچھ نہ مڈی پگ دی وارس دی لوگاں دے وارس پوت رہوند مڈی پگ دی وارس. بڑے حوصلے سیدہ دا کوئی کچھ نہ آکھے ایدی اجڑی کو تے فرمایا پاک نبی لوگاں دے وارث پتر ہوندن مڈی پگ دی وارث. حسین دے دکھ سناونا چاہنا اج ہے ام المصائب حسین دی شہادت تے اے ہے ام المصائب دی وی ماں. فرق کے رہ ماں تے دھیج
ایک فرق ہے بابے نے فرمایا دے رہے ہیں دھی کو لگن پورے دو سال ماں کو لگن چار گھنٹے ہے کر چھوڑے جدن گئی ہے سر دیوال سیاہ ہیں ایڈی اجڑ کے ولی چھڑے سر دیوال سفید نہیں تھے سکی دھی نہیں سنجاتا چلو ایک دفعہ حوصلہ چ کرو میں ایک یا دو بات کر کے دو ورن کر کے اپنے بزرگ دے حوالے ممبر چکرا ضروری نہیں ہوندا بندہ جو سوچ کے آوے وہ پڑھے سارا مضمون ہم کنار نہیں کرنا ایویں آئی ہے نا میری سینڈ آلیا سینڈ سامنے آ کے آدھی او ضعیفہ او بڈھڑی ادھر رستے نال پہ آدھی نا ای رستے نال میری ماں بابے دا حق منگن گئی ہے حق ملے سی کوئی نہ بی بی آدھی آ اجڑی ہاں اللہ ایو کچھ ملے تے سکی دھی نہیں سنیا آخری بات حجر اسود پتھر ہے پتھر جڑے بیت اللہ دے حاجی بیٹھے میری گواہی دے سن مسلمان منجن نہیں کو چمدن کیوں چمدن جو نبی کو چمدا ہا آ میرے سر تے قرآن رکھ نبی چمدا نہیں نبی ایک دفعہ چمے آج مسلمان بار بار بوسے مہینے دن میں متنازع گل ہی نہیں کرنی شیعہ سنی دا مشترکہ مجمع بی بی ہے شادی ہے میں نبیاں دے سردار کو کئی کئی دفعہ جھک جھک این دھی دے ہاتھ چم دے ڈٹھے کیر ہم ماتمی ہے جہاں ہاتھ قبر حسین تنی آسی انصاف نہ دسا نبیاں دا سردار جھک جھک یہ دھی دے ہاتھ چم دا انہاں ہتھاں تے تازیاں نے قائم مار شاہ شاہ بس ختم بس ختم مک گئی مل گئی میں کو میرے حصے دی طرح دو وین تو سنو تے نوکری تمام دروازے تین سارا مضمون چھوڑ دیتا ہے دستک دیتی نے مشکل کشا دروازے تھے کیوں آئے ہو محمد دی دھی کو آکھ رون دا وقت مقرر سیدہ دے رون دیتا اپنے بابے کو ہے نا تو آکھو تک کچھ نہیں آدھی یا علی تے چپ نہ کرائی تے ساکو چپ کرون دی ڈا آن دی ہے سیدہ دے توڑا قاصد بن کے توڑے نبی دی دھی کو توڑا پیغام منج لینا درخواست تعلق کاغذ میرے امام دے ہاتھ وچ اکیاں وسدیاں نی ہنجو پونجے جان دے پہلا قدم اویلی دے اندر رکھے سی دائیاں کو آجیے میں کو سارا دے کے اٹھا میرا وارس آ گئی ہے علی دی آواز آندی ہے یادگار رسول نہ اٹھی جو میں تک اتر آن دیا دازی میں معاف کی دیا جڑا دی سجی ہاتھ نال تسبیح نہیں پڑ سا بی بی آدھیا یا علی میرے احسان نہیں آج میں تیری تازی مستے نہ اٹھا کل میرے بابے دی امدیاں اور تا میری کی میں سننا تدا کرے سا پچھنا لگا لے نروانا لروں دا کیوں ہے دروازے تے بندے کیاں کٹنے شور کرنے ان میڈیاں دھیاں ڈاروے دیئے تھکڑا سیادہ دے پیور دی رہی آتا ہی کھڑی ہے میڈی سینڈ زمجھے ہوئے آئے ہو سینڈ جرے میڈے بابے دے جنازے نال نینڈ رہے آج ہی تو کو درد سنے میں جو قبر چی یاد آگیا ترو سا بی بی آدھیا یا علی نا کو میڈا بابا ہون یاد آگیا سیادہ دے نروہ مکانی نہیں ہے ہٹ کرنا ہے بی بی آدھیا انہ کو انجاک نبی دی دی آدھیا میں توڑی تھوڑے دی آدھی مہمانا بی بی آدھیا میں کو کچھ نہ کھا تاوی میں ٹور ونجلے سارا مضمون پہلے آکھا ہم کنار نہیں کرنا یا علی میری پہلی وصیت میرا جنازہ دھرات کچھیں کیوں آکھا زدھرات کچھیں میں مسلمانہ دی ڈری ہوئی
ਤੁਹਾਡੇ ਮੁਸ਼ਾਹਦੇ ਦੀ ਬਾਤ ਤੋਂ ਸੀ ਮੁਲਤਾਨ ਵਾਲਿਓ ਤੁਹਾਡਾ ਮਾਤਮ ਵਾਸਤੇ ਹੱਥ ਚਾਵਣ ਸੌਖ ਕਹੇ ਕਮਜ਼ੋਰ ਇਨਸਾਨ ਤੇ ਹੱਥ ਚਾਵਣ ਸੌਖ ਆ ਮੇਰੇ ਸਰ ਤੇ ਕੁਰਾਨ ਰੱਖ ਤਰੁੱਟੀ ਹੋਈ ਥਾ ਤੂੰ ਹੱਥ ਚਾਵਣਾ ਬੜਾ ਔਖਾ ਹੁੰਦਾ ਭਾਵੇਂ ਪੈਸੇ ਦਾ ਦਰਦ ਖਾ ਗਿਆ ਐਸ ਨੂੰ ਹੱਥ ਬਣ ਕੇ ਆ ਦੀਆ ਯਾ ਅਲੀ ਨੌ ਸਾਲ ਖਿਦਮਤ ਕੀਤੀ ਐ ਦੂਜਾ ਮਹੀਨੇ ਮੇਰੇ ਹੱਥ ਰੁੱਝ ਗਏ ਬੀਬੀ ਆ ਦੀਆ ਕੋਈ ਗਲਤੀ ਥਈ ਆਵੇ ਮੈਂ ਮਾਫੀ ਮੰਗਦੀ ਬੀਬੀ ਆ ਦੀਆ ਕੋਈ ਕਮੀ ਰਹਿ ਗਈ ਆਵੇ ਮੈਂ ਕੋ ਮਾਫੀ ਦੇ ਮਾਰ ਹੱਥੀ ਨਾ ਦੇ ਤ੍ਰੀਜੀ ਵਸੀਅਤ ਹੁਣ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਛੋਟੀ ਔਲਾਦ ਜਾਂ ਜਿਹੜੀਆਂ ਸੈਣ ਕੋ ਮਕਾਨ ਨੇ ਬਣਾਈ ਹੋ ਤ੍ਰੀਜੀ ਵਸੀਅਤ ਇਵੇਂ ਸਿਰ ਸੱਟੈ ਸ ਯਾ ਅਲੀ ਮੇਰੀ ਕਬਰ ਤੇ ਆਸੇ ਬੀਬੀਆਂ ਦੀਆਂ ਰਾਤਾਂ ਵੇ ਨਾਵੇਂ ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ ਜੁਮੇ ਦੀ ਰਾਤ ਨਾ ਗੰਡ ਕਰੇ ਆ ਮੈਂ ਬਾਲਾਂ ਨੇ ਨਾਨੇ ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ ਆ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਭਾਵੇਂ ਨੀਂਦ ਰਾਵੇ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਕੋ ਚਈ ਆਵੇ ਬੀਬੀਆਂ ਦੀਆਂ ਮੇਰੀ ਕਬਰ ਤੇ ਆਸ ਮੈਂ ਉਹ ਮੇਰੇ ਦੁੱਖਾਂ ਦਾ ਇਲਾਜ ਹੁਸੈਨ ਉਹ ਮੈਂ ਚੱਕੀਆਂ ਪੀ ਕੇ ਫਲੇ ਦੀ ਰਹੀ ਨਹੀਂ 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 ਹੁਣ ਮੈਂ ਇਮਾਮ ਸ਼ਮਾਉਣ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਇਸ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਇਖਤਸਾਰ ਮੈਂ ਕਰ ਹੀ ਨਾ ਸਕਦਾ ਇਹ ਮੁਸਲਮਾਨ ਨਹੀਂ ਯਹੂਦੀ ਦਕਲ ਬਾਪ ਕੀਤੀ ਹੈ ਸ਼ਮਾਉਣ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਇਆ ਦੇ ਜ਼ਮਾਨੇ ਦਾ ਇਮਾਮ ਹੈ ਮੈਂ ਕੋ ਸੜਵਾ ਕੇ ਦਊ ਸਯਦਾ ਦੇ ਨਰਵਾ ਸ਼ਰੀਫਾਂ ਕੋ ਗਰਜ਼ਾਂ ਖਿੰਨਾ ਦੀ ਅੱਗੇ ਇੱਕ ਟਾਈਮ ਤੇਰੇ ਬਾਪ ਕੋ ਪਾਣੀ ਲੈਣਾ ਹੈ ਉਜਰਤ ਖਿੰਦਾ ਹੈ ਹੁਣ ਦੂ ਟਾਈਮ ਪਾਣੀ ਲੈ ਸਾਂ ਉਜਰਤ ਨਾ ਮੰਗਦਾ ਇਹੋ ਕੁਝ ਮੰਗਦਾ ਜਿਤਨੇ ਤਈ ਨਬੀ ਦੀ ਧੀ ਜੀ ਦੀ ਹੈ ਤੇਰੇ ਬਾਗ ਚ ਬਾਪੇ ਕੋ ਰੋਸੀ ਆ ਸ਼ਮਾਉਣਾ ਦੇ ਕਾਗਜ਼ ਗਿੰਨਾ ਮੈਂ ਬਾਗ ਲਿਖ ਦੇਦਾ ਆਦੇ ਦੀ ਉਜੜ ਗਈ ਹੈ ਇੱਕ ਪਿਓ ਦੇ ਗਮੇ ਚ ਰਵਾਣੀ ਮਾਤਾ ਕਰ ਸਮਾਉਣਾ ਦੇ ਕਾਗਜ਼ ਗਿੰਨਾ ਮੈਂ ਬਾਗ ਲਿਖ ਦੇਣਾ ਜੀ ਜੀ ਪੜਨ ਚ ਹੋਵੇ ਹੁਣ ਵੈਣ ਪੜਨ ਚ ਥੋੜਾ ਜਿਹਾ ਪਾਣੀ ਦੇ ਵੈਣ ਮੈਂ ਹੁਣ ਪੜਨੇ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਕੋਈ ਹੱਥ ਖੁੱਲੇ ਰੱਖਾ ਹੈ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ ਥੋੜਾ ਜਿਹਾ ਆਵਾਜ਼ ਵਧੇ ਸੀ ਜਿਹੜਾ ਜਨਾਜ਼ਾ ਤਿਆਰ ਹੋਏ ਨਾ ਮਰੀ ਸੈਣ ਦਾ ਅਲੀ ਧੀਆਂ ਤੇ ਪੁੱਤਰਾਂ ਕੋ ਛੱਡੇ ਰੋ ਕੇ ਫਰਮੈਂਦੇ ਨੇ ਮੂੰਹ ਦੇਖ ਕੀ ਨਾ ਤੁਸਾਂ ਅਮੜੀ ਦਾ ਬੰਦ ਕਫਨ ਦੇ ਆਪ ਖੁੱਲੇ ਦਾ ਹੱਥ ਕਿਉਂ ਨਹੀਂ ਚੰਦੀ ਪਾਸੇ ਤੋਂ ਸਾਰੀ ਤਫਸੀਲ ਦੱਸੇ ਦਾ ਜਿਹੜੇ ਸੈਣ ਦੀ ਮਖਸੂਸੀ ਮਨਾਉਣ ਆਏ ਬੈਠੋ ਛੋਟੀ ਧੀ ਰੋਂਦੀ ਖੜੀ ਹੱਸਾਂ ਨੀ ਰੋਂਦਾ 15 ਕਦਮਾਂ ਦੇ ਫਾਸਲੇ ਤੇ ਕਰਬਲਾ ਦਾ ਗਰੀਬ ਮੂੰਹ ਤੇ ਮਾਤਮ ਖੜਾ ਕਰੇ ਤੇ ਅਲੀ ਨਾ ਛੋਟੀ ਧੀ ਦਾ ਡਿੱਠਾ ਨਾ ਹਸਨ ਦਾ ਡਿੱਠਾ ਨੇ ਹੁਸੈਨ ਦਾ ਦੇਖ ਕੇ ਫਰਮੈਂਦੇ ਨੇ ਹੁਸੈਨ ਤੂੰ ਆਏ ਸਾਰੇਨ ਤੇਰੇ ਵੰਡੇ ਦੀ ਭੇਣ ਕਿਉਂ ਨਹੀਂ ਆਈ ਤੇਰੇ ਮਾਤਮੀ ਬੈਠੋ ਤੁਹਾਡਾ ਪੱਥਰ ਦਾ ਦਿਲ ਤਾਂ ਨਹੀਂ ਆ ਹੁਸੈਨ ਮੂੰਹ ਤੇ ਮਾਤਮ ਕਰਕੇ ਦੇ ਬਾਬਾ ਕਿਆ ਦੱਸਾਂ ਓ ਮਈਆ ਦੇਵਣਾ ਚਾਹਦੀ ਹੈ ਪਰ ਤੁਹਾਡੇ ਤੂੰ ਸ਼ਰਮਾ ਦੀ ਬਾਹਰ ਖੜ ਰੋ ਕਲਾਲ ਮੈਂ ਭੈਣ ਕੋ ਆਪ ਛੱਡਦਾ ਸਾਰੇ ਲੋ ਯਾਰ ਸਾਰੇ ਲੋ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ ਪਿੱਛਾ ਬੁਲਾਇਆ ਵੇ ਤਾਂ ਆਖਰੀ ਵੈਣ ਸੁਣ ਅਲੀ ਰੋਂਦੇ ਬਹਿਰ ਇੱਕ ਸਾਹਬੀ ਕਰੀਬ ਆ ਕੇ ਆ ਜਾ ਮੌਲਾ ਮਿੰਨਤ ਪਿਆ ਕਰੇ ਨਾ ਹੌਲੇ ਰੋਵੋ ਰਸਮਨ ਰੋ ਸਯਦ ਆ ਦੇ ਮੇਰਾ ਨੁਕਸਾਨ ਦੇਖ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਯਤੀਮ ਹੋ ਗਈ ਆਦੇ ਮੌਲਾ ਮਿੰਨਤ ਇਸੇ ਵਾਸਤੇ ਪਿਆ ਕਰੇ ਨਾ ਜਦ ਮੈਂ ਆਉਣ ਲੱਗਾ
مسلمان ہس دین میں کو دین ویندا پے حسن دے بابے کو ساڈا پیغام ویندا میں کہ کیڑا پیغام ہس ہس کے دین وانیا کہ حسن دے بابے کو اساں کیویں قرض اتاریا ہے تے ماریا ساڈے مرداں کو اساں ماں حسنین کو ماں تے ماری مدد کر تے ماریا ساڈے مرداں کو اساں ماں حسنین کو ماریا ہے بابے کو اساں کیویں قرض اتاریا ہے